चाचड़पुर के करीब गांव शामरात खोसो से अगवा होने वाला मुसाफिर असलम पंजाबी इस वक्त तक बाजियाब नहीं हो सका, जिसके बाद गांव वालों ने एहतजाज किया और वश न्यूज़ से बातचीत करते हुए कहा है कि هي سائين اسان کي لڳي ٿو سنڌ پنجاب جي بارڊر تي ويٺا آهيون هيڏو سنڌ به اسان کي سولي آ اسان اهو مطالبو آ جو هي کڻي ويا محمد اسلم کي اسان ڪلام الله شريف سڄي ڪچو ۽ پڪو نه ڇڏيوسي سڄن کي ڏکائيندا آياسي هن ٽيم تائين اٺ ڏهه ڏينهن ٿي ويا آهن حڪومت هن ٽيم تائين ظاهر نه ٿو ٿئي مهرباني ڪري حڪومت کي اهو اپيل ڪيون ٿا مهرباني ڪري هتي غريب غربي کي ڏسي اسان کي اهو اسلم واپس ڪرائي ڏي گورنمينٽ. ٻه ڪتا ويا ها اسان پنج ڏينهن کان بعد اهي ڪتا واپس ٿيا اسان ٻه ڏينهن جيڪو آهي انهن جا چاري ٿياسي ڪهڙي طرف وڃن ٿا انهي کان بعد هڪ رات جو ڪتن سان گڏ اسان وياسي پري پري وياسي هڪ جاء تي ويٺل هيا ڪتا ويٺل هيا مورا سردارپور ۽ چوڌرين جو ڳوٺ آ محمد منير پنجاپي پنجاپي پاڻ لڏي ويا انهن جا همسايا راهڪ هن اهي راهڪن جي اوطاق تي معنيٰ سولي ويٺل هيا پوء اسان انهن جي مٿو ائين قبضو ڪري اسان چيو بابا هي توهان ڌاڙيل ناهيو اسان جو ماڻهو اغوا ڪري ويا اهي مهرباني ڪري اهو واپس ڪرايو انهي قرآن لڳ انهن چيو اسان ناهيون صدقي D P O Rahim Yar S P انهن کي مطالبو اهو آهي قرآن جي صدقي انهي کي غريب کي واپس ڪرن قلفي واري کي. آگي هماري حدود نهي هي سنڌ والي آتي هين تو ڪهتي هين ڪي يه اغوا جو هوا هي هماري حدود مين نهي هوا هي اور هماري سي ڪجھ دن پهلي هماري اس ڪي ساٿ ڪتي بهي گئي هئي ٿي تو هم ني ان ڪا پيڇا ڪيا ڪتي يهان پي چوڌريون ڪي بستي هي ادھر جو هي بيٺ گئي اور ادھر بلٽ بهي ٿا هم ني ان سي پوڇا ان ڪي مڪينو سي پوڇا همي وو جواب هي نهي the رهي اور پنجاب پوليس اس وقت نه هماري ڪوئي پرچا ڪر رها هي نه هماري امداد رسي ڪر رها هي بلڊ بهي هم ني اس ڪو دکايا هم ني ڪها آپ اس ڪو ليب ڪروائين آپ اس ڪو ڊي اين اي ڪروائين پتا چل جائي گا ليڪن ڪوئي بهي مقدمه نهي هي همي ڪهتي ڪي هم جانچ ڪر رهي هين ڀئي جو مشڪوڪ بندي هين آپ ان ڪو لي ڪر جائين آپ ان پر جي I T بنائين اور آپ ان ڪو چيڪ गांव वालों ने आलादारों से मुतालबा किया है कि नोटिस लेकर मेहमान असलम पंजाबी को बाजियाब करवाया जाए वरना हम एहतजाज लगाएंगे। कैमरामैन टीम बख्सली जाजड़ के साथ शिरबाज खोसो, वश न्यूज़, कश्मोर।